يا سري يا مفضوح، جيت انا شلت المستحى وادري البكي مسموح. يا رمشي يا مجروح، جيت انا ادور على الجرح، ثار الجرح بالروح. اليوم احنا بالملعب، وموضوعنا مال غايب ابو المشاكل عن الرياضة، عن السلبيات اللي ترافق الرياضة، عن الواسطة، عن المنتخبات الوطنية اللي بيها لاعبين مو بمستوى تمثيل العراق. غايب ابو المشاكل هو راح يكون اللاعب الصعب اللي رغما عن العالم لازم يكون بالمنتخب. غايب ابو المشاكل، غايب ابو المشاكل. نزلها نزلها عدل. اي هاي الشقة الاولى اريدها تكون واسعة واسعة جدا، اريد الناس ترتاح، اريد احل مسالة السكن. السلام عليكم. السلام عليكم. جيبها جيبها. السلام عليكم استاذ. عليكم السلام. هاي وحدات سكنية، شقق اي وحدات سكنية شقق. يا الله، انا ادور على استاذ غايب، قالوا لي هنا تلقاه. انا استاذ غايب. ما شاء الله. الله، دعواتك دعواتك يا حجي، دعواتك. ربك يحبك. اي والله استاذ غايب، انا لميت لك كم فليس وقاعد متجاوز. ابوك ابوي ميت؟ ابوي ميت. الفاتحة على روح ابوك. بسم الله الرحمن الرحيم. الحمد لله. مبين عليك مبين عليك والله، وجه حلال وجه حلال يعني، الواحد حلال. الحمد لله. اريد وحيده صغيرونه يعني، انا والله ما اقدر ما اقدر كلهم. انا خالي اثنين للعزاز. انا منين جايك والله؟ انت يتيم؟ اي يتيم. الفاتحة على روحك. على روحك، الف رحمه على والديك. بسم الله الرحمن الرحيم. شوف عندي وحده غرفتين وصاله هي ب 40 مليون. لا والله العظيم ب 40 مليون. والله ما عندي، والله ما عندي. انا لامني 20 متداين ذهبات المرة بايحين ومتداين. ما اقدر. لا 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 استاذ حبيبي، جيب هاي جيب. لا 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 25 بعد ما عندي والله، 5 راح اتداين. شوف 30 وخفضت. ما بيها منا. لا ما بيها منا. زين وقت تعطيني اياها الطابق الاول. مشطبه مشطبه. الله، هذيك اشوفها ماكو، هاي حديد هذا. لا راح يصير راح يصير. ايش قد ايش قد وصل؟ يعني فد شهر تكمل. يلا العظيم، خلي تكاتب اليوم وفرحهم وجهها. حبيبي تروح للمحاسب مالي الرومي هنا، الرومي تكتب وتعطي لي 30 مليون، وبعد شهر تجي تاخذها. مرتاح. اي اقول لك اوقف. ابوك ميت؟ ابوي ميت. خلينا نقرا الفاتحة. بسم الله. انا ايش علي؟ قدر. في مال في مال في مال. حبيتك حبيبي. يلا يلا يلا. اقول لك غايب انتظر ناس قد ماكو. شنو انا هذا ناطيني وصل غايب، قال لي تجي اليوم تستلم. عمي يا وصل، انا هم وعدني باقي فلوس. السلام عليكم. السلام عليكم. هلا هلا مرحبا. هلا هلا حياك. شنو حاجة؟ حاجة شقه؟ استاذ غايب وين انا جاي اشتري مفتاح يا ابوي؟ شنو جاي اشتري مفتاح؟ انا جاي حملت الغراض. اسمع شو يا غايب يا غايب يا غايب، تعال اقول لك ما خليت فلوس بالبيت ما جبته، حتى الذهب مال مرتي. راح فلوسي يا خشمرنا كلنا احنا، خشمرنا يا معودين. وين؟ خلنا نروح اشتكي. خلنا نروح انا. قفصنا قفصنا والله بلوى هذا، وين نلقاه؟ وين نروح؟ مصيبة. وينهم؟ وينهم؟ انا ايش علي؟ خدر ويريد يصير. حبيتك. شباب اليوم اللعبة تجريبية، واريد كل واحد ياخذ المكان اللي خليته بيه الموقع. اكو الدفاع لا يعبر للهجوم، وعندنا الوسط ينطي طوبات يوصلها للهجوم ويساعد الدفاع. واحنا هاي اللعبة التجريبية راح تمهدنا ان شاء الله نلعب خارج القطر بهاي الدورة مال الاولمبياد ونكون فريق. انا اريد العب بالاولمبياد. السلام عليكم. عليكم، هلا استاذ. سلام هلا مرحبا. عليكم. الله يسلمك. شلونك؟ شلونك؟ هلا وهلا كابتن؟ وسهلا، نعم. شلون صحتك؟ اهلا وسهلا. ارتاحوا، انا هوار هذا اللاعب. محمد. اي والله. هذا اللاعب اريده ويا المنتخب مالك. هذا استاذ؟ اي هذا. هذا مو لاعب، هذا مو لاعب. مو بعينك انا. اقول لك انا مدرب، اعرف انت لاعب او مو لاعب. وين يلعب؟ كابتن حبيب قلبي، تريد نجيب غيرك يحل مكانك ويقبله بالنادي، لو تريد تبقى انت وتقبله بالنادي؟ اكثر من نادي طلبوه، ما اريد مصلحة ناديكم يا حبيب قلبي. مو احنا مقبلين على الاولمبياد حبيبي. لاعب تكتيك، فن، لاعب خرافي، ما يلزم. مقبلين هم. شنو راح تلعبني؟ ما يخالف، راح اجربك هسه حامي هدف. احميه. يلا شباب، يلا ضربوا عليه الهدف. يلا هسه اكلها اصدها. تفضل تفضل قدامي، يلا قدامي تفضل. اصدها والله العظيم، انا نور صبري انا. حبيبي شفتوا لاعب بالملاعب يلعب وايده على قلبه، شفتوا لاعب بالملاعب. يلا تعالوا تعالوا، وخر انت وخر. من رخصتك علاوي، خلي شوية يلزم. يقول شفت استاذ راح اخلي انا حامي هدف حبيبي، وراح اشوف بعينك كم طب تدخل عليه. حبيبي راح تشوف نور صبري او كاسياس. شفتوا لاعب بالملاعب. لا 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 هنا هنا، روح زود جيب. شفتوني شفتوني شلون بطل انا. توزع توزع كل ما يلزم الطابة. لفوج لفوج، ميسي ميسي هم ضيع له جول. يلا دنا دنا بعد. ايه هذا واحد سمعت؟ ما شفتها حتى ما ذب نفسه، ما شفتها، ما قلت حلال على كيف. خلوها يلا براحتك حبيبي، بينو غيره. يلا اضرب اضرب، اريد تمزقه تمزق. هاي لازم شوف، خلي ذب شوية، ذب جهد. هلا عاشوا عاشوا، بعد اضرب بعد، خلي يشوف، خلي يقتنع خلي يقتنع خلي يقتنع خلي يقتنع. ها بعد بعد استاذ، شنو هاي غايب؟ بعد استلمه استلمه، دمره استاذ. والله ما يصعد شيء تمام. هسه خلينا نشوفه. ها اقتنعت؟ okay okay كافي كافي. انا ما اريدك، انا ايش علي؟ تعال انا ايش علي؟ حبيبي غدر ويريد يصير. تعال لي غايب، تعال عيني، تعال غايب، تعال كابتن حبيبي حبيبي. يعني انت مصر تنزله؟ لا مو انا ما راح، لا تخلي حامي هدف، خليه دفاع. انا اضمن لك بالدفاع. اي صخرة الدفاع انا والله. الدفاع ممكن ما يخالف يعني عدنان درجال بيام، بس ما اعتمد عليك. يلا okay هذا. يلا يا شباب. ايه شنو؟ تلعب؟ العب دفاع. صخرة دفاع؟ ايه دفاع دفاع مضبوط، مالك علاقة. انت راح اخليك بمهمة لهذا الهدف. عند عيناك والله. ما تدخل طوبة، ما يتعدى رقم 10 من عندك، خصوصا رقم 10 اسوي صفر والله العظيم. تلزمه انت تلزمه. وانتم همه لا تخلوا رقم 10 يتعدى. هسه هسه هسه. okay رقم 10 عليك. okay. حبيبي ارجع ارجع للمحمايه مالتك. يلا الشباب يلا توزعوا توزعوا. يلا نبدي توزعوا. يلا نبدي توزعوا. راح تشوفوا بعينك هسه. corner corner. ما تفرقنا الاسامي والعراق بنص قلبنا. يلعبوا ايد على جرحه. ها جاي تسوي؟ هاي غايب جاي تسوي؟ غايب ولك منا قومنا منا. ما ادري ما ادري. انتبه عم انتبه. ميسي هو غلط. اخذ علي انا. يلا اعوض ان شاء الله. احمد ساعده ساعده احمد. هاك هاك. هذا شنو يشتغل وياهم؟ جيبه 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 جيبه. هاي شنو انت؟ هاي مثل الباتونه تاكل جهالها ولك منا الجول مو علينا. هو انت تاكل الدفاع، هو جاي يخربطني. احمد الله يخليك وياه. لا انت اسكت، انت تعرف. غايب جاي ابعدها والله يا جماعة، والله يا جماعة عوفوا رقم 10، لازموا غايب، لازموا غايب، راح نخسر. لك هذا سود وجهي هذا. على كيف على كيف على كيفك هسه شوية، على كيف كابتن. يلا عيني غايب، شد نفسك شد نفسك. ايه عافية. ها لك هذا هو بلنتي. لا انا قلت لكم ما ادري ما ادري. ولك مو قلت لك لازم غايب، عوفوا رقم 10، لازم غايب راح نخسر. عوفوا رقم 10 راح نسمع راح نسمع. وينكم راح نخسر شلون؟ الله اكبر عليك قوي، الله اكبر. لك انت جاي تشوف قابل على ابوي حبيبي ما يتهدم. هسه شوي جيب نعطيه مجال، ولك جيب. شوف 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 شوف. لا هسه لعبه حلوة، انطاها اياها. قدم غايب. لك تقطع علينا 10، ولك اطلع بس اطلع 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 من ولك تغفر الله. يا احكي استاذ احكي، خليط كافي كافي مليات وكافي بعد. اقف لحد كافي ماكو لعب، قاعد اطلع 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 يلا كافي، انهي اللعب اطلع انهي اللعب كافي. احترم نفسك انت كافي، مو تشوف روحك. لا غايب عوفه. انا ايش علي؟ انا ايش علي؟ قدر ويريد يصير. كابتن بطل، اريدك لمساتك على الفريق، انت لمساتك واضحة وعندك بطولات، البطولة هاي ان شاء الله هاي السنة ما تطلع من نادينا، من نادينا ان شاء الله تطلع بجهودك وبجهود الشباب الابطال ان شاء الله. اللاعبين كلهم جيدين ان شاء الله، اصابات ما عندنا ان شاء الله، ان شاء الله ان شاء الله البطولة المنطقة الجنوبية ناخذها، لان احنا العام اخذناها وبجداره طبعا. يا الله بطل ابطال ابطال ابطال. بروسلي وياهم هذا. السلام عليكم. اهلا اهلا استاذ، اهلا استاذ، رئيس النادي. اهلا وسهلا استاذ، كابتن عمر. اهلا وسهلا اهلا وسهلا اهلا وسهلا. شلونكم؟ شلونكم شباب؟ اهلا وسهلا. شلونك استاذ؟ شلونك؟ الله يخليك حبيبي. تفضل. الله يخليك. احنا استعداداتنا جاهزة للبطولة ان شاء الله. ابطال ابطال ابطال. كابتن العزيز، بما انه عندكم بطوله قريبه جايب لكم لاعب. لاعب استاذ؟ نعم. بس انا ما مقدم على لاعب استاذ. حبيبي لاعب راح تقبله وتخليه بالتشكيله الاساسية ان شاء الله للمنتخب ان شاء الله، وبالسفر اول لاعب بالسفر وياكم بالبطولة ان شاء الله. انت رئيس نادي بعد، انا ما اعرف. okay حبيبي ان شاء الله انت رئيس نادي، بس كنت تتحمل النتائج ان شاء الله. بس يبقى استاذ اختبره بنزال هسه. شلون ما تختبره؟ حبيبي اختبره. اختبرني انا تدري دائما اشوف بروسلي يسوي فم المعدة هاي والله العظيم. ان شاء الله ان شاء الله استاذ، وشوفه هذا استاذ ما يكون خاطرك الا طيب. هسه انا ان شاء الله اريد اوقف استاذ، اوقف اريد مثلهم. هسه يعطونك واريدك تبيض الوجه. افا عليك. يا يلا عيني ان شاء الله. هذا حبيبي هذا حبيبي راح اوريك هسه نزال مال اشبالنا. اي اوقف لي. تعال حسن، شلون حسن تعال حبيبي تعال، يلا تعال العب محمد. يلا هذول شنو؟ هذول يلعبوا وياهم؟ لا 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 لا، ذول تاخذ نظره هسه انت على اللعبة. خذت نظره يلا حسن، اخذت نظره على اللعبة. تعال تعال تعال، يلا حركات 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 حركات. يلا كابتن عمر منا، كابتن عمر منا، كابتن عمر منا. يلا يلا نازل وياه. يلا. انا اقول الدب يغلب. شنو تقول الدب يقلب؟ ها العفو. هي رفسه برجلك. واه رفسه برجلك. عافية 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 عافية، يلا ابطال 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 ابطال، هذا هذا هذا، يلا. شنو لعب جهالي؟ لعب جهال؟ لا انطيك فكرة هسه انت كل شيء ما تعرف انت. كابتن اريد القميص مثل كابتن عمر، كابتن عمر وفر لي dress له واختبره ويا لاعب. اعطيني قميص. dress ك. اعطيني dress ك. اعطيني dress ك يا محمد. اقول لك شوف لي واحد صغير ونسمال. تعرف شيء انت عن اللعبة تعرف؟ افا فم المعدة. إيه؟ المعدة. تاكا واحد، تاكا اثنين، تاكا ثلاثة. وا يا اعطيني بس القميص. يا العب بكم جولة والله ادمركم والله. انت حسين، انت الدبي، انت ابوك عنده ذيل، ادمرك والله. okay بطل بطل. ها شنو؟ بسم الله. wow. انت ما تعرف تلبس، منين جاي؟ وين هذا؟ وين هذا؟ وين حزام الاسود؟ حزام الاسود؟ اريد حزام اسود. حزام اسود تريد؟ اي ان شاء الله. يا وا كابتن عمر يلا. ها قد لحظة، شنو اسمك؟ شنو اسمك؟ أنا غايب. غايب، وانا كل لا نسوي حلقة، يقعدون حلقة. يلا شباب، شباب سووا حلقة، سووا حلقة. سووا حلقة، قعدوا حلقة، قعدوا. حلقة سووا حلقة، قعدوا قعدوا. يلا يلا حبيبي. قعدوا حلقة منا. يلا كابتنية يلا. قعدوا قعدوا، تعال دبي اقعد هنا، أنت لولية قعد هنا، شوفيني. أو أو هذا لعبة الذيب. أو أو خسرانين بالبطولة. ايش بيك؟ شينيها شينيها على كيفك، اوقف عدل، اوقف اوقف. والله اذا طقيتني مرة ثانية العب بك جولة. اخ واه اوه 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 اوه. شنو هاي بابا؟ ايش تسوي انت؟ ايش تسوي؟ العب بك جولة والله. على كيف ويا، على كيف شو بسوي وياك عشاير والله. على كيف وياك. يا او او اوقف اوقف. او وينك يا ابا رئيس النادي؟ تعال يا ابا، شنو هذا؟ جايب لي انت، جايب لي من هذاك؟ استيحك استيحك. انا ايش علي؟ انا ايش علي؟ غزر وين يريد يصير؟ شوف ذاك منو. زين على كيف، يلا تدريب، ايديك لفوق، عافية، يلا كافي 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 كافي، عافيتين كافي، ارتاحوا ارتاحوا. تعال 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 سالموا، تعال سالموا سالموا اصدقاء، اثنينهم فايزين اثنينهم. نعم نعم حبيب. السلام عليكم. هلا حبيبي، اهلا. شلونك كابتن؟ اهلا سعد، هلا. شلون صحتك؟ هلا شلونك؟ حبيبي حياك. اهلا. الله يخليك. جايب لك لاعب. هذا وجهه مو مال لاعب. حبيبي لاعب. شنو السجادة؟ لاعب. ايه نزل ايدك. هذا ويا البعثة مال المنتخب مالك. عندنا هسه ويلعب اساسي ويلعب بالبطولة الجاية، okay؟ شفته لاعب بالملاعب. زين يعني مال ها؟ هسه بهاي الاولمبياد هاي اختبره وشوفه حبيبي، يلعب بالمنتخب واساسي ويسافر وياك بهاي البطولة. يلا خليه يصعد، يلا عيني. منك منك من الدرج. يا خالد من الدرج. لاعب بالملاعب يلعبوا ايده على خشمه. يصعد نفسه طلع ويا واحد شوية علمه شنو المفروض يفرض نفسه علينا. تروح للعب تشكل بالبطولة ان شاء الله. تعال سعد، بعدنا ما قلنا حلال. اوقف، ما قلنا حلال. شوف انت استاذ المخرج، اهلا وسهلا. هنا انا المدرب، تيجي الكوف هاي هذن اللي عندك بالقاع. تعال البس. شلبس هاي الجفوف. اهلا وسهلا، حياك الله. خطبتني منا يلا منا. خطبتني يا عروف. عقد قران يا عروف. شنو هسه انا بالمنتخب؟ انا وين قاطع؟ قاطع منو؟ قاطع منو؟ اي هذا قاطع. اي قاطع. هذا لاعب متميز عندي، صار له تقريبا 5 سنوات. فارس الصف من اللاعبين الجيدين. وراح تشوف هذا الاختبار الاول. بس باليسار يلعب، ما يلعب باليسرى يمنى، بس يسار. انا يسرى ويمنى ورجلي وكل شيء. يلا يلا تعالوا صالحوا. يلا اوقف، ابدي. منا وجهك عليه. علي تعال. اوقف يصيحك. تعالوا عليه، تعالوا عليه. اقفوا. ابطال. استاذ هذا شنو؟ يا بس عمي بس. ضربوه. ويا شاهية ويا يا انا ايش علي؟ قدر ويريد يصير. شوف ذاك. تعال تعال. اشلع. تعال غايب تعال. هذا اللي تجيبه، هذا رجالك منتخب. استغفر الله العظيم.